کو مدینہ کی چ دلبر غلئی دے مکینہ مدینی تا مسافر غلئی دے مکینہ مدینی تا مسافر غلئی دے ویل خلق مدینہ کی چ دلبر غلئی دے مکینہ مدینی تا مسافر غلئی دے مکینہ مدینی تا مسافر غلئی دے ویل خلق یو نبی دے او سلور دد یارانا ویل خلق یو نبی دے او سلور دد یارانا صدیق دے یو عمر دے ور سرا بل دے عثمانا صدیق دے یو عمر دے ور سرا بل دے عثمانا علی کرم اللہ دے ٹولٹا گر غلے دے مکینہ مدینی تا مسافر غلے دے مکینہ مدینی تا مسافر غلے دے ویل خلق مدینہ کی چ دل پر غلے دے مکینہ مدینی تا مسافر غلے دے مکینہ مدینی تا مسافر غلے دے تیارے د جہالت لڑے ملگرو ہا غدما تیارے د جہالت لڑے ملگرو ہا غدما داخل چ مدینہ کے شو حضور نبی اکرما داخل چ مدینہ کے شو حضور نبی اکرما ملگرو سپیل سبا شو مدینہ کے چ دلبر غلے دے مکینہ مدینی تا مسافر غلئی دے مکینہ مدینی تا مسافر غلئی دے ویل خلق مدینہ کی چ دلبر غلئی دے مکینہ مدینی تا مسافر غلئی دے مکینہ مدینی تا مسافر غلئی دے ویل خلق یو نبی دے او سلور دد یارانا ویل خلق یو نبی دے او سلور دد یارانا صدیق دے یو عمر دے ور سرا بل دے عثمانا صدیق دے یو عمر دے ور سرا بل دے عثمانا